نیچروان بارزانی سەرۆکی هەرێما کوردستانê ku roleka wî ya sereka û bi bandor hebû dirawestana şerê navbera Hêzên Sûriya Demokrat û hikûmeta Sûriyê de û li hevkirina 29 Çileyê ye. Piştî rûxandina Esed ev yekemîn cara ku dibê mêvanê koşka serokatiya Sûriyê. Gelo welatiyên Sûriyê çawa vê serdanê dibînin. مهم كتير وخصوصا للشعب اللي موجود شعبنا. اف سردان پر گرینگه به تایبتی جبو سوریین کل هرما کردستان دجین پشتی وی جوینه او گلک آرامتر و دلخوش بن. هاي الزيارة مهمة. اف سردان دناور سروک احمد الشرع و سروک بارزانی ده پر گرینگه ام هیوی دکن کو پیمان هفوش ورن امضا کرنو تکیلین هر دو آلیان پیش بکوین تشتا هری گرینگ جبو ما آشتیه. والسيد الرئيس منفتح على كل دول العالم يعني سروک به جهان رگلکی وکریه ام جی در کوبر پرسیاریا خود لهمبر بارزانی که ماسیه کناکن او جی مباش تدگه ام ولاتا کی نونه ام خودین نرینن وکرینه ام گلکن کرد مسیحی و همو پیکاته یکن مشورش کر دا کوان آرمان جان پیک بینن. زيارة رئيس اقليم كردستان كثير مناسبة. سردانا سروک هرما کردستان جبو سوریه پر گنجاو و پر گرینگه. سروک احمد شرع جی ده تکلیین به ولاتان را گلکی وکریه و سیاست اوی صفر دجمنه. هیوی دیگیم که نوبر هر دو آلیان ده هفکاری پیش بکوه. قنصلخانه بین وکرین، بازرگانی و پیشسازی وره خورد کرن و تکلیین هر دو ولاتان باشتر ببین. اقليم كردستان العراق فله علاقات تاريخية مع الشعب العربي. هرما كردستان بقالي عرب وقالي كردية سوريا تكلين ديروكي هنا هيفي اما دقونا غابيدا اذا كونيرين وهولدان ورن يقرتن داكو بيمانا تشلي ورا جيب جيكرنو دناف برا قالين كرد وعرب ان سوريا دا نيرينا كهذبش بيكورا العربي والكردي بسوريا. جدوسين دده و بنر گیای چه رنگی چه درجه پیشداربونا قصدی و ریبریا خسرد علیه حکومت افغانستان او اقلیم کردستان بخوا او ضامن سرویدشتی